بلا تاخير هينئر اوهان جي سامهون برادرم محترم قاري عبدالباسط چنا صاحب نڪاح پڙهندا ۽ حضرت سائين فخر سادات سائين سعيد احمد شاهه صاحب جن خطبو پڙهندا. دوست توجه سان ۽ خاموشي سان رهن. زبير سيف الله زڪريا. وطني امداد ۾ اڄ گل ڦٽا گلزار ٿيا. گلشن امداد ۾ اڄ گل ڦٽا گلزار ٿيا. جنهن مٺي جا پٽ ۽ پوٽا گهوٽ ٿيا ماشاء الله گلشن گلشن امداد ۾ اڄ گل ڦٽا گلزار ٿيا. رب جي احسان سان واڙي وڌي الحاج جي. رب جي احسان سان واڙي وڌي الحاج جي. دل ٺري الحاج پياري بادشاھ بي تاج جي. لک مبارڪ لک مبارڪ لک مبارڪ نيڻ حاجيء جا ٺريا. لک مبارڪ لک مبارڪ نيڻ حاجيء جا ٺريا. جنهن مٺي جا پٽ ۽ پوٽا گهوٽ ٿيا ماشاء الله. گلشني گلشني امداد ۾ اڄ گل ڦٽا گلزار ٿيا. سڀني گهوٽن جي دلين تي مهندي آ توحيد جي. راهه به جن کي وڻي محبوب جي سنت سندي ۽ صحابه ۽ صحابه جا مڃيندڙ گهوٽ اڄ بڻجي پيا ۽ صحابه جا مڃيندڙ گهوٽ اڄ بڻجي پيا. جنهن مٺي جا پٽ ۽ پوٽا گهوٽ ٿيا ماشاء الله گلشني گلشني امداد ۾ اڄ گل ڦٽا گلزار ٿيا. ڀائرن ڀائٽي مٿان ٿو گل ڇٽي ڀائو فدا. ڀائرن ڀائٽي مٿان ٿو گل ڇٽي ڀائو فدا. ڀائو يحيٰ ۽ مٺو ياسين پيارو زڪريا. الحمدلله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوڪل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال تعالى في مقام آخر اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال تعالى في مقام آخر يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي وفي رواية ومن رغب عن سنتي فليس مني وقال النبي صلى الله عليه وسلم في مقام آخر تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم يوم القيامة في رواية فإني أباهي بكم الأمم يوم القيامة صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم صدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خير خلق سيدنا محمد وعلى آله وأصحابه وآل بيته أجمعين. اللهم وفقنا لما تحب وترضى. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وهب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. من صالح ربنا اللهم ألف بينكما ألف بين قلوبهما كما ألفت بين آدم وحواء قلوبهم كما ألفت بين محمد وعائشة رضي الله عنها. وفقنا لما تحب وترضى. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا رب هب لي من الصالحين رب صلى الله تعالى على وسلم آمين برحمتك. شادي شادي گهوٽن ٽن جي شادي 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 گهوٽن ٽن جي شادي حاجي صاحب جي گهر ۾ آ رب ڪئي آبادي. شادي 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 گهوٽن ٽن جي شادي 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 گهوٽن ٽن جي شادي حاجي صاحب جي گهر ۾ آ رب ڪئي آبادي شادي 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 گهوٽن ٽن جي شادي سنت آهي شادي ڪرڻ ها عربي مير مٺي جي محبوبن جي سنت ۾ آ رب رکي راحت ٿي سنت آهي شادي ڪرڻ ها عربي مٺي م شادي آهي سنت آهي شادي ڪرڻ ها عربي مٺي عربي مير مٺي جي محبوبن جي سنت ۾ آ رب رکي راحت ٿي عمل ڪندي سنت تي عمل ڪندي سنت تي شادي ڪئي ٿن سادي شادي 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 گهوٽن ٽن جي شادي مٺڙو آهي گهوٽ ٿيو اڄ پيارو خليل الرحمان پياري امير معاويه کان راضي ٿيو رب رحمان مٺڙو آهي گهوٽ ٿيو اڄ پيارو خليل الرحمان پياري امير معاويه کان راضي ٿيو رب رحمان رب در آهي دعا هي رب در آهي دعا هي شال ٿين اولادي رب در آهي دعا هي شال ٿين اولادي شادي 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 گهوٽن ٽن جي شادي پيارو امداد الله سائين ڏاڍو خوش آ اڄ ٿيو پنهنجي ٻچن کي گهوٽ ڏسي اڄ پيارو آهي مرڪيو پيارو امداد الله سائين ڏاڍو خوش آ اڄ ٿيو پنهنجي ٻچن کي گهوٽ ڏسي اڄ پيارو آهي مرڪيو پيارا هميشه مرڪي پيارا هميشه مرڪي دل جي هيء دعا ٿئي شادي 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 گهوٽن ٽن جي شادي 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 گهوٽن ٽن جي شادي حاجي صاحب جي گهر ۾ آ رب ڪئي آبادي شادي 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 گهوٽن ٽن جي شادي پنهنجي خوشيء ۾ پنهنجي خوشيء ۾، پنهنجي خوشيء ۾ شعر هي ٺاهيو ڦل پوٽي آ اسامه گهوٽ مٺا هي پنهنجي خوشيء ۾ شعر هي ٺاهيو ڦل پوٽي آ اسامه گهوٽ مٺو هي آهي اڄ ٿيو وه واه سبحان الله. پنهنجي خوشيء ۾ شعر هي ٺاهيو ڦل پوٽي آ اسامه گهوٽ مٺو هي آهي اڄ ٿيو وه واه سبحان الله شادي ڪرڻ سان آهي شادي ڪرڻ سان آهي ڏوهن کان آزادي شادي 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 گهوٽن ٽن جي شادي حاجي صاحب جي گهر ۾ آ رب ڪئي آبادي شادي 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 گهوٽن ٽن جي شادي. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. حاجي صاحب جا پيارا توريان ٺهي گلن ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا گلن ۾. حاجي صاحب جا پيارا توريان ٽئي گلن ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. هڪ گهوٽ آ اساما ٻيو آ خليل الرحمان، هڪ گهوٽ آ اساما ٻيو آ خليل الرحمان، ٽيون امير معاويه آ باغن ۾ ٽئي نمايا. لک لک مبارڪون ٿين، لک لک مبارڪون ٿين، پڌرا پرين لکن ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. هادي صاحب جا پيارا توريان ٽئي گلن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. مهڪن مٺا امي ڀر مرڪن سڄي حياتي، کلندا وتن دنيا ۾ سڄي زندگي حياتي. الله در دعا گهارڻ سدا خوشين ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. عبدالسلام جو پٽ آهي امير معاويه، نالو گرامي نامي گرامي نالو سهڻو عظيم وهوا. عبدالسلام جو پٽ آهي امير معاويه، نامي گرامي نالو سهڻو عظيم وهوا. هي نانء چڀندو رهندو ڪفار جي دل ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. هادي صاحب جا پيارا توريان ٽئي گلن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. فرزند محترم ٻئي پوٽو ٽيون ڀلارو، هادي صاحب جا ٽئي گل تن ثاني نارو. فرزند محترم ٻئي پوٽو ٽيون پيارو، هادي صاحب جا ٽئي گل تن ساڻ نينهن نارو. محبوب محترم ٽئي پنهنجي ۽ دوستن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. هادي صاحب جا پيارا توريان ٽئي گلن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. الرا غلام قادر، الري غلام قادر جي دل مان ڳالهه، الرا غلام قادر دل جي مان ڳالهه ڪيان ٿو. هن خاندان، هي خاندان سارو خوش خوش ڏسڻ گهران ٿو. الرا غلام قادر دل جي مان ڳالهه ڪيان ٿو. هي خاندان سارو خوش خوش ڏسڻ گهران ٿو. ايڪي ۾ ايڪي ۾ سڀ گذارين پيارا پيا گهر ۾. سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾، سهڻا گلاب جهڙا چمڪن پيا سڀن ۾. صاحب جي گهر ۾ آئي خوشين سان بهاري آ، حاجي صاحب جي گهر ۾ آئي خوشين سان بهاري آ. گهوٽ سندس جا ٻچڙا بڻيا خوشي ٿي بي اختياري آ، گهوٽ سندس جا ٻچڙا بڻيا خوشي ٿي بي اختياري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي، دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. حاجي صاحب جي گهر ۾ آئي خوشين سان بهاري آ. آ. گهوٽ سندس جا ٻچڙا بڻيا، خوشي ٿي بي اختياري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. صاحبزاده پيارو اسامه گهوٽ بڻيو اڄ آهي ادا. صاحبزاده خليل الرحمان گهوٽ بڻيو اڄ آهي ادا. صاحبزاده پيارو اسامه گهوٽ بڻيو اڄ آهي ادا. صاحبزاده خليل الرحمان گهوٽ بڻيو اڄ آهي ادا. دل جي عيد پوري ٿي اميد. محل خوشين جي ڀلاري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. حاجي صاحب جي گهر ۾ آئي خوشين سان بهاري آ. گهوٽ سندس جا ٻچڙا بڻيا خوشي ٿي بي اختياري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. مولوي عبدالسلام جو فرزند گهوٽ امير معاويه ٿيو. رنگ خوشيء مان رچايا ويا، راضي مٿن آ رب ٿيو. مولوي عبدالسلام جو فرزند گهوٽ امير معاويه ٿيو. رنگ خوشيء مان رچايا ويا، راضي مٿن آ رب ٿيو. جڙيا هي جوڙ، رهن سي توڙ، لب لب تي دعا جاري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. حاجي صاحب جي گهر ۾ آئي خوشين سان بهاري آ. گهوٽ سندس جا ٻچڙا بڻيا، خوشي ٿي بي اختياري آ. دل جي مبارڪ من جي مبارڪ آهي گهراڻي سموري کي. دل جي.